گوشتگ۔ ڈیٹ۔ بگوش، بگوش۔ بگوش، بگوش، کسانیں سوالے، بگوش، بگوش۔ شمئے بانک جواب دات نہ کنگی۔ What you mean by that? Why? Why? I don't understand your question. Where? Are you crazy woman? بانک، اے وا غلطی گپے۔ چے غلطی گپے؟ مئے بانک یکی لفظانی توکا سوال جست کنتی، شمئے بانک تکاپلکی گپے لفظانی توکا جواب دنتی۔ What is your name? 1, 2, 3. That's not my answer. 18, 8, 99, 100. بچا، مئے بانک ڈائریکٹ جواب دنتی، شمئے بانک سوچی سمجھی دیرا جواب داں۔ چپ کن، اے انگریزی ءِ مقابلہ، بلوچی ءِ مقابلہ نہ انت۔ ہمے وھدا فیصلہ ما وت کناں۔ بانک وتی سیمی سوال ءَ جست کن۔ Please give me proper answer. 11، 12، 18، 8، 99، 100. بانک کمو شیر ور، تئی دل طاقتے کاری، گرانی گرانی سوال جست کنے جلدی جلدی۔ بل تو منا، ما وت سوال جست کناں، منی سرا مر۔ وتی بانکا بگوش، 10 سالا اگاں بی ڈن ملکا بنند و انگریزی بسک، مئے بانک باز ہوشیاری۔ چپ بئیت، شما شمارا دیگہ رندا بسمجھائیناں، ہمے ما وتا فیصلہ من کناں۔ نی پہلا اسٹاپ ختم بیتا۔ نی ما مئے وتی دومی سائے توکا۔ سجیناں چہ ساری ءَ جریمہ جرمن انگریزی توکا کسہ گوشی، آئی ءَ چہ رند سکینہ ڈگری انگلش توکا کسہ گوشی۔ بانک وتی کسہ۔ 1، 1، 2، 3، 4، 9، 18، 8، 99، 100. 112، 13، 3. Why? That. Thank you, thank you. Good night, good morning. Off mind, off mind. نی بانک سکینہ ڈگری وتی کسہ ءَ بگوش۔ چے در کنگے؟ نند ادا۔ Few while ago, my good friend present me a glass of water, so I took it. My friend don't know even a single word of English. Oh, that old Justice Salma. انچو کہ شما درستاں مقابلہ دیست، ما امیر ءَ بھی وتی فیصلہ محفوظ کتا۔ ما سئیں امیر ءِ یک یک لفظے سرا غور کتا چارتا اور وتی فیصلہ محفوظ کتا۔ بلے فیصلہ کنگ ءَ چہ پیسر من شمارا چہ لہتے سوال جست کناں۔ او بکن، بکن، بکن۔ بانک سکینہ ڈگری، تو وتی انگریزی مقابلہ توکا رانی گوشت؟ او من گوشت، my good friend رانی۔ تو گلاسے نام بھی گپت؟ او، a glass of water. تو سلمہ بھی گوشت؟ او، old Justice Salma. ایشی مطلب ہمیش انت کہ تو وتی انگریزی مقابلہ توکا مئے زبان ءِ سئے الفاظ کتا، جبکہ جریمہ جرمنا مئے زبان ءِ یک بھی الفاظے استعمال نہ کتا۔ پمیشکا ما بھی اے فیصلہ کتا کہ اے مقابلہ جریمہ جرمنا کٹتا۔ اے وا غلطیں ہبرے، ما رو سپریم کورٹ ءَ، ہائی کورٹ ءَ، ہمودا فیصلہ کناں، برے رہینا۔ Janu German was a unique character of Sindhi drama, Choti Si Dunya. Through this act, our students are presenting a tribute to Noor Muhammad Lashari and his